السلام علیکم دوستو۔ دوستو، کیا حال ہن؟ خیریت ہے، ٹھیک ہو؟ اڄ مارکا اساں آئے کھڑے ہاسے جھوک بودے دے نال فارم ہے، ہک سولر فارم شفیق خان ہوݨی دا۔ تے اساں آکھیے دوستیں دے نال وی ایندا سارا ماحول شیئر کروں تے ایندے بارے مزید شفیق خان ہوݨی کنے پچھسوں، تہاکوں ساری ڈیٹیل دے نال ݙسیسن ایندے بارے کیا کجھ اتھاں سسٹم ہے تے کیا کجھ اتھاں رہایا ڳئے، کتنی زمین ہے، سارا کجھ تہاکوں تفصیل دے نال ݙسیسن۔ آؤ۔ السلام علیکم دوستو، اساں یاسر ہوݨی کوں اپݨے فارم توں خوش آمدید آہدے ہیں اور تہاکوں اپݨے فارم دے بارے کوئی تفصیلات، معلومات وغیرہ فراہم کریسوں تے انشاءاللہ تساں محظوظ تھیسو۔ تے آؤ چلدے ہیں بھائی جان اپݨے فارم دی طرف۔ کیمرہ مین میں تہاکوں ݙکھیسی کہ سامݨے اساں چھوٹا جیہا کمرہ بݨایا ہویا ہے تے ایندے وچ ساکوں اعلیٰ بہترین نسل دیاں ڳائیں رکھݨ دا ساݙا ارادہ ہے۔ تے ایݙو تہاکوں میرا کیمرہ مین ݙکھیسی۔ تے اے جیڑھا اساں تھوڑا جیہا سسٹم بݨایا ہویا ہے، اے چنڳیاں نسل دیاں اپݨیاں دیسی ٻکریاں وغیرہ رکھݨ دا ارادہ ہے۔ اور اے اساں بݨایا ہویا ہے اپݨا کمرہ ٻہݨ شہݨ کیتے، جو اتھاں اپݨے دوستوں کوں، مہمان وغیرہ جو آسن یا اپݨے ٻہݨ کیتے وی سارا استعمال تھیسی۔ تے مزید جیڑھا ہے اساں چونکہ آبادی دے نال ہے جیڑھا ساݙا فارم ہے، اتھاں چونکہ آبادی دے نال جو ہے نا مال ٻکریاں والا لوکاں دا دھیان ہے، ایں وجہ کہ اساں چار چودھار اتھاں باڑ لائی ہوئی ہے۔ تے تاکہ کوئی ݙنگر وغیرہ رات کوں یا ݙینہہ کوں اتھاں داخل نہ تھی سڳے۔ اساں چاہ کے ساݙا اپݨا جیڑھا رقبہ ہے کوئی اجاڑ وغیرہ نہ تھیوے۔ او مزید تہاکوں ݙکھیندے ہیں جیڑھا اے مزید ایندا اے ہے کہ اساں سولر سسٹم دے نال سسٹم بݨایا ہویا ہے۔ اے جیڑھا ساکوں ساری اے ساول وغیرہ نظردی پئی ہے، اے ساری اساں اے سولر دے نال پلائی ہے۔ تقریباً لگ بھگ 3 کلے ہن، 3 کلے کجھ گھٹ ہوسی۔ تے سارا سولر دا سارا پلایا ہویا ہے۔ تے آؤ مزید جیڑھا سولر دے نال گھن ڄلو۔ اے تہاکوں سامݨے جیڑھا پلیٹاں نظر آیاں پئن تے اے ݙو دا نلکا ہے اور 22 پلیٹاں اتوں چلدا پئے۔ تے اے ہاؤس اساں وݙا سارا ہاؤس بݨائے تے اے سیالے کوں ݙو وار بھریندے اور انہالے کوں ہک وار بھریج ویندے۔ تے مزید جیڑھا ہے ݙو وار اچ پورا بھریج ڳئے، 22 پلیٹاں چلدا پئے، ݙو دا نلکا ہے۔ اور اے جیڑھا سارا تہاکوں سبزہ وغیرہ نظر آندا پئے، صرف اے نلکے نال پلایا اساں۔ کوئی خرچہ وغیرہ کائنی تھیا، مزید جیڑھا تھیوݨا جیڑھا تھی چکے، انشاءاللہ اے لائف ٹائم چلدا رہسی۔ تے مزید اگر اساں ہاؤس بݨایا ہویا ہے، 30 بائی 35 دا ہے۔ اے تھوڑا سامݨے اے ݙو وارے بھریج ڳئے، چونکہ سردیاں اچ چونکہ اتنا سجھ زیادہ دیر تک نہیں رہندا، تے اے ݙو وارے بھریج ڳئے۔ اور اچھی ڳالھ اے ہے کہ شہر دے نال ہے، تے اے انہالے واسطے سوئمنگ پول ہے ہک قسم دا۔ تے اے 5 فٹ ایندی گہرائی ہے، 5 فٹ ایندی گہرائی ہے، اور نکے ٻال وغیرہ جیڑھے اتھاں دھاوݨ آسن، سیالے کوں، انہالے کوں ساکوں پتہ ہے ساکوں اتھاں ٻہوں ذلیل کریسن، لیکن اساں انتہائی دھیان نال انہاں توں کوئی نگرانی وغیرہ کریسوں خاص۔ تے نکے ٻالیں کوں اتھاں دھاوݨ دی اوں ویلے صرف اجازت ہوسی جے کہ او اگر انہیں کوئی خچ وغیرہ نہ ماری تاں، تاکہ انہاں کوں پچھے ول انہاں دی اجازت ہوسی انہاں کوں، نہ تاں بالکل اجازت کائنی ہوسی۔ تے رمضان دے اندر تے بڑا بہترین ثواب دا اے ثواب ہے۔ تے اللہ پاک برکتاں عطا کریسی۔ تے رمضان واسطے وی لوکاں واسطے دھاوݨ دا بہترین نظام ہے اتھاں، چونکہ گرمیاں چ رمضان اور بڑا بہترین ساݙا فارم ہے، انشاءاللہ ساکوں امیداں وابستہ ہن۔ ایندے شائقین حضرات جیڑھے ناظرین ٻیٹھے ہوندے، تساں اگر اے لاوݨ چاہندے ہو تے بڑا زبردست چیز ہے۔ تے ساݙا انشاءاللہ اڳوں مستقبل ہے، بڑے ٻہوں زیادہ ساکوں تجربات انشاءاللہ حاصل تھیسن۔ اور اے جیڑھا پورے لگ بھگ 3 کلے ہن۔ تے انشاءاللہ ساݙا اڳوں جیڑھا اڳلا پروگرام ہے، او اے ہے کہ اتھاں تقریباً 10 کنال اساں سبزی رہیسوں اور سارے انشاءاللہ جھوک بودے پورے کوں سپلائی تھیسی۔ تے مزید 10 کنال اساں رہیسوں چرا مال دا۔ اے نال دیسی جیڑھا ٻکریاں ہوسن اتھاں انہاں کوں اساں سٹیسوں اور جیڑھا ڳائیں تے مال رکھسوں انہاں کوں سٹیسوں۔ تے اے بہترین بڑا زبردست فارم ہے، کوئی خرچہ وغیرہ کائنی۔ جیڑھا ہک دفعہ ساݙا تھیا، تھیا، مزید کوئی خرچہ کائنی تھیا۔ اے اساں اپݨے گھر دی سبزی کجھ رہائی ہے، گھر دی سبزی ساکوں انشاءاللہ سارا اساں سیالہ رڄ کے کھاندے پئے ہیں۔ اے تھوڑا جیہا مولیاں رہائے ہوئے ہن تہاݙے سامݨے۔ اے نال تھومے دی کنڈ لڳی پئی ہے۔ ایݙو میرے آسو کترا۔ اے سبز دھنیا ہن، بہترین قسم دیسی سبز دھنیا، بالکل کھاد دے بغیر۔ ایݙو اے وصلیں دی کݨ لڳی پئی ہے، وصل تقریباً تیار ہن۔ اے نال مٹر ہن تہاݙے سامݨے، اوݙو ٹماٹر آندا پئے نال بالکل قریب۔ تے اے چونکہ حالی اساکوں ٹائم کائنا، تے اساں مزید ایندے بارے مزید کوئی فارم کوں مزید اساں بہتر بݨاوݨ دی کوشش ہیسے۔ تے اگر شائقین حضرات، اگر کہیں کوں، ناظرین وغیرہ اگر کہیں پچھݨا ہووے تے جھوک بودو دے بالکل قریب تھی ڳئے، شمالی پاسے جھوک بودو دے نال ہے، کوئی معلومات وغیرہ گھنݨا ہوون تے انشاءاللہ ساݙے کولوں تشریف گھن آسو تے تہاکوں بہترین معلومات فراہم کریسوں، تاکہ تساں فارم اگر بݨاوݨ چاہو تے تہاکوں اساں خوش آمدید آکھسوں، ساݙے کولوں تشریف گھن آوے۔ شکریہ۔ دوستو، اساں آخر اچ شفیق صاحب ہوݨیں دا شکریہ ادا کریسوں، جنہیں تہاکوں نلکے دے بارے ساری تفصیل ݙسی ہے۔ تے اگر مزید کہیں قسم دا کوئی ڳالھ کہیں پچھݨی ہووے تے اپݨا ہیٹھوں ڈسکرپشن اچ میرا نمبر موجود ہے، تساں میرے نال رابطہ کر سڳدے ہو اور نلکے دے بارے مزید پچھ سڳدے ہو۔ شکریہ۔